بعد ما جاءتهم البينات فعفونا عن ذلك وآتينا موسى سبانا مبينا ورفعنا فوقهم الطور بميثاقهم وقلنا لهم ادخلوا الباب سجدا وقلنا لهم لا تعدوا في السبت وأخذنا منهم ميثاقا غليظا فبما نقضهم ميثاقهم وكفرهم بآيات الله وقتلهم الأنبياء بغير حق وقولهم قلوبنا غلف بل طبع الله عليها بكفرهم فيؤمنون إلا قليلا وبكفرهم وقولهم على مريم بهتانا عظيما وقولهم إنا قتلنا المسيح عيسى ابن مريم رسول الله وما قتلوه وما سلبوه ولكن شبه لهم وإن الذين اختلفوا فيه لفي شك منه ما لهم به من علم إلا اتباع الظن وما قتلوه يقينا بل رفعه الله إليه وكان الله عزيزا حكيما وإن من أهل الكتاب إلا ليؤمنن به قبل موته ويوم القيامة يكون عليهم شهيدا فبظلم من الذين هادوا حرمنا عليهم طيبات أهلت لهم وبصدهم عن سبيل الله كثيرا وأخذهم الربا. بسم الله وكفى سلام الله عليكم مدنيا الإمر وين ميل والبوء الدوكتان warkii madaxweyne muqtar roobo oo cali abu mansuur ayaa hadda dig soo yiri annagana mar hadii dig uu soo yiri dema arkayse dig ayaan idin ku siinayna haddana dig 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 haddana dig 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 way television uma baahnid facebook ga ilaahay ku furay gaalkaas u duceeyay inuu ilaahay hanuunka siiyo waa ku cilbaxaysa hadii lagu dulminaayo af sidaasi daraaddeed walaaliyaal war laga sameeyaa annagu iyo fiyuu lagu raadiyaa meesha lama imaano xaqiiqada ayaan wejiga idinka saarayna madaxweyne mukhtaar roobow cali abu mansuur beryahan waxaa hawada la soo geliyey oo weliba niman hawiye ah ay hawada ay soo geliyeen in mukhtaar roobow tabcaan uu yahay uu dhiman rabo raashiinka uu ka go'ay khatar uu ku jiro arrintaas iyadaa dabagal dheer baan ku haynay ma aynan degdegin waxaana la yaab leh dad raxweyn u dhashay oo ma arkayse maylan ku abtirsanaya in marin habaabinta iyagoon hubsan ay qaataan oo ujeeddada laga leeyahay marka lasoo duubayo warkaasi hawiyuu ay soo duubayaan in ay baaraan ay wacan tahay iyadoo lagu bahdilayo qowmiyadda maylan hogaamiyaha maylan lagu bahdilayo waxaan u sheegaynaa mar kale cod dheer waxaan ku leenahay war nimanka raxweynta la yidhaahdow war dameeridhaan raacday ha noqonina in loo hiiliyo shiiqa ma diidayno laakiin war adigu warka la imow war idinku wax hubsada waan yaan la idinku shuban yaan la idinku awrkacsanin dhibaatada idin haysata 70 sannado waa intaas annaga taasaan idiin sheegaynaa haddii aad dhimanaysid ninka ragga ah macnihi dhimasho iyo nolol buu loo sameeyey gobi way liicdaa laakiin ma jabto laakiin haddaad dhimanaysid dhareerka waa la iska duwaa ee dhareerka la iskuma duwo adiga ma ahan hawiye iyo daarood sida ay rabaan in ay kaarka kuu marsadaan ay kuugu awrkacsadaan ma ahan wararka qaar inaad ka fiirsataan waan idiin sheegaynaa raxweynay sidii wax laydinkugu sheego otomaatig inaad u qaadataan maahan inkastoo dhallinyaro fara badan oo maylan u dhashay miskaxdoodu ay xorowday wararkaasi beryahan wareegayay ay qaarkood gaashaanka u daruureen
ورجع وحقيب صدى لكن أذيك الدبراع هنقنن this is the problem وعنو قيلين إنه وانتاس no دقالو no fame مركا ولا ليال شيق إنه حنون سيهي حالة ديسو ever مريسو أيه سو قليين قلو هوية هوية اسكو مجرو هويه اسكو مجرو ضد في عن إيه ضد حنبو ويلين معارض إيه محافظ ولي لكن نمن معارض بابورتي معارض كبومبونينا يي فيلا صوماليا لقود دادنا دها يي مدهرات يدي عركة جينا يي يا أيها سو قليه وركاسي إيهجا كود ديرده إن آقيرا دودو أي قطان أي قبان إيهجو ربا إن أي كوب بهدلان شاق مختار روبو حفيد الله مدح وينا ميلان إيه دادك ميلان إسلام مركاسنا تاغيرا أغرات سنايا دادك الرحوين تاه سي أي أغهر قيان نظام كمروغا إيه معلول أي فيلا صوماليا مركا إن آن كود دير هذا ماهن وجيدة دا لغالها بان هاد كو شيغا مركا وجيدة دا لغالها وركاسي أيانو كدب التقني شيقة ما في عيها الحمد لله الحمد لله ووناك سيها قف قل كجرة هذي قاسي ما أنت هذي اللي بصنو اسكب الدافة هل بالقل لقو قحرو ودريمي كرتا معنيه إنا دحوغو وريرتيد قل أفر متر هذا قحران تاي حيوان كحتا واسيدا لكن معنيه وح كدوان حالة ديسي هذي قاان أول أغين هرتا مجرو هذا كورنا ما أنت بلا وما أهن هذا كورا يسوي دجيين مختار روبو أو دمن ربي دهن يا يدو معني وعافي ما تقبو مركي عن كذا بتقنين واتي عن صوب بندقني وجدد أي كلا هاين رهوين كسبضة جرنجر كدكتا نظام كان دارات كماشي جوجا معنيه أكو حماية وضيح ربين إني نجد دكتان النجا مركا فيلا صوماليا نينك مريحان ايه جوغا اما النظام كفاسد كامرقا ايه معلول او بايدا بقو ماضي صدح يطبانك ديسمبر لبدا كون اسداد يطبانك اسكينان اما عارضينا اسكينان اولا حساب طمينا قوميات جرته وحنا قوسان كرتا وحنا ديدي كرتا انا نقنوي لكن ما اهن ان ما اركي سكارنا لمرسيستو انك او دابا ديلف ان نقنو نو تاسان كسهور جيدنا وعيه محاو وركان لوسو ساري شيخ مختار روبو نمنكي معارضكا ورياشي تاغير سناميد كميد اه او مغعيس اللي يراد وليبا منسر او آن نقانو سببتا معنيه انو ابقالي هاي يا انو مرصدي هانو مكالهلو انو هبر قدري لكن انو بومبونين هاي قولياها قدك قدن هاي بان اقن هاي او وضا عرقتين اقردي سيساقا قطين نكاسي إساقا سو ساري مختار روبو تبعان واي أنيق إياقال لما يابني لكن دط رحوين أو وحاسي دبقالي أو رميستي أو قاطيان ليابي أنيق أديق واينا بروديكتف أن نقطة وي هاي قف كاق واينا أديق كورقبتا ما أهن إن أديق الشيخ مختار لقاق ورمو ما أهن إنه قامياق أديق لقاق سو وربحيو ما أهن أديق واينا ورقا أكينتا دطك أديق رحوين سو متيد ninka macnihi folkerka raacaya warka hawii darood war adiga warka ma la timaadid maxaa adiga la jira kaga dhigay ka dhigay sidii caruurta oo kale caruurta kuwa markay dheeldheelayaan dhoobo dhoobo la sameysanayo qaar iskooday dhoobo dhoobada u sameystaan qaarna iyagoo dhoobo dhoobada sameysan kara ma sameysan karaano cunug isaga ficiisa dhoobo sameystuu leeyahay walaalow aan kula jiro oo adiga dhoobo ma samaysatid dhoobadan way taala wala dheeldheelaya ficiisu leeyahay marka adigaan daba dhilif ku ahay adiga markaas la leeyahay dhoobada soo qaad saan u kuskus saan u wareeji inta soo dhig wala adeegsanaya ficiisa adeegsanaya dhoobada beesa ma ahan barxadda lagu dheeldheelay beesa ma ahan ma kari karo marka dad la haysto waay dadkan qaarkood waxaan ula jeedaa horta ilaahay baa macnaha caafimaadka dhiiba qofka uu jiran kara bani aadamka ah ملا معني شيطان ما أهن أنجو مسلم بانهاي بني آدم بانهاي وحنون سنكرا ودمان كرتا ونولان كرا لكن مدحوين مختار روبا ورك هذا اللي جسوا الشيء جاي أو نمان كهوية أي كسو بندجين وركاس السجع أجدد يلها حتى دوسن أجدد لهين أو هيلة دبا أي كتا هيلة ما أهن وكع مسلهين هذا عندما قلني لكن صوبته أنا جاء مسويني أجدد اللي جال هذا كوشيجا محمد حسين روبلي
رئيس الوزراء الدولة الفدرال كصوماليات مركي جيبوتي وآداي ولا لا كل ما يصير أكله معني شرح كليا لا لا ما كل من وحال كل ما جنع سطده هوية أرضن مال قبل نذودة وحال كل ما كوا أي صو كيشان سياسيين تودة مدحية وين تودة أرضن أيال لا كل من مركور يجع الشري مركور يجع الشري وحي كشرين جري كيال لمبر أفر مرك معني صوب صرت صوب مرك أجوكتيد صرت صوب مرك أجوكتيد جري اللي يرادو وانكو عضينا هيا وركانوا واقس صار اتوصوا اتابسي سفاري هوتيل هوتيل اللي يرادو أو هالجماعي ميلان عبد القادر آدم صوب دار تيسي واتقنن أو قرحة كدي عجري سفاري جاس نين دوبلاء ينين عيرة إن إليهم بالشجع قرحة سمركو دعي أجاس صدنا وجبتي وتل سفاري لوركو جلي هذا دبى الله دسي قرحة سمركو دعيينا هبر قدير باكوشر سنيد قرحي أفري طمانك أكتوبر ويكوشر سنايين ويكو دمادين صوماليين بدن ويكو دماتي ويهي قوري قاسي ايكوشر سنايين هبر قدرتا سفاري هوتل ايكوشرين روبلا انتو سن جبوتي آدين هوي مدحي وين تودا قناع ستدودا وحبقان دينين انتو وحدقا جيسا هلان بيدا بحسا وحي صو سارين ورقط ورقده وحي اوجد بيين روبلا انتو سن آذين جبوتي روبلا قعنت اللقا ساري ورقده سي وحان اسكو ضيدونا حتى انا ندي سو جارسينو هدي الهي ما يقانو دين محي كود هين ما تقانا وحي يرادين روبلو هدي اللها الليهي او قبل ذادو اريد وقوي وجيقا اللقا باريسي محمد هذا كو أبتر ستيت عليه السلام دين إسلام هذا وح كل هذا هدي نين هوية آتاي شلي قير ماشي جوجي أديك جوجا مختار روبو يان لسود دين هدي مختار روبو لسود دايو النجا أسين دوين كني يبرهني يماركيس معنيه سوح عن كل نالين هوية لولك أيو جلايا 100% ما أهن بقول كيف السجاشن السجال ماهن بقول كيف بقول واي ساسي دهن ورقد الروبلة لو قد بي ورقد داسي هوية اي روبلة او قد بيين قناع ستدو ده يوم مدحية ويتو ده ورقد وحي سو قاد دي كوبي جي ده محمد مرسل شيخ عبد الرحمن قدوميها بارلمان كفدرال كصوماليات او هدد دلك كمقن كوبي جي ده سو قاد دي وحاسدو كلا ورقد داسي كوبي جي ده سو قاد دي وسيرك عدالة دولة فدرالك الصوماليات الساقنا قد الشي ميلان قاشن لصري عبد القادر نور شامع أي سو قادي ما بينين كران ما بينين كران ما بينين كران أننا إنين سو قادان رجعينينا واركو وارديلو بين بين وي دماتي رحويني بين بين وي دماتي أننا وحانك هل جرني سلبادي سنة يقدم بيي حرق مختار روبو هوية الدارات إنا يسوكا شدين وحلقو هايستا أنجرين أرقا جحيسو مرهور إنو لدقا علي الدو يدا مليماتك إنا يكاقادي نين كان مالينتي بيدبو وكا قد بدايي ويري قد دعو الدريقة إيا كوا إسبارادة لغنايا توتا قبيلك وطا توتا الدولادة كو قمبنايا كد إيا كير أيان إسكادي دونا كونفور كل من أنقالي sida saa lagu soo xiray loona midoobay raxweynay maalintaasii adinkoo dhan baa la idin la dagaalay ama mucaarad sheegta ama muhaafid jeegta ama hawiyad daba dhilif u noqda ama daarood daba dhilif u noqda maalintaasii raxweyn oo dhan baa la dagaalay ee muqtar roobo isagoo passport diblomaasi haysta macnaheedu xajka aaday turki aaday jibuuti aaday meel walba reegay cid haysatay malahan macnaheedu meel walba maraayay dambiilana ma ahayn passport diblomaasi nin haysto oo diblomaasi u aha
أو معني مرك ورافع جرانك وكدجو ماشي الشعب كان كبعينه ماشي دبلوماسيين وكدو سوقها لكن نينكا واحد اللي جوا ري وقد يدي نيوي رول كي نيوي وحوي ليجي نيوي جسمي نيوي رحوي نما وهاي مرك سيدا سيدا رادد هذا واحد إن ده كلا قاضيسا وأتفهميسا سبب تور بحنتان مختار روبا ولمن ربا هوي أي براه بالشدة أسوأ جليين هذا واد أكتاي مرك ما أهن إنا نكون شرحه ما بهني محي كدرين مرك مرك أي رابلة وجود بنائين محي كدرين وحي كدرين مال الدون فيريا مال الدون أنت الله بهذا وحام بحنا ينابي دين هوية جنع ستدودة لباب بليين أو دولار إنا لسود دين مختار روبو ما أهن لباب مليون يا لقى ما هذا يلا بمليون لقى ما هاد لايو لبعتن مليون لقى ما هاد لايو لبا بقول او مليون ما لقى هاد لايو هوية هل قفا ديبي كرشان بقول او مليون او دولار سكجريا لقى ما هاد لايو معنيه لبا بقول او مليون لقى ما هاد لايو وحال لقى هاد لايا لبا بليون او دولار ايان ديبينا مختار انيانا لقو سوديني دمانا يدينا لسودايو اسين دوينكي قو اي نولولي مجرتو نولولي نوما أهانين باري وكسو قحينا شبه اللذو سقعانتين اي كبحضي لنان ديرنتي ان بنادر لغو صادرو لول كان اسين دوين كان آن هيسنو وان داد كمعني اسكسارنانو الدون كان ملايين تبلايين تان كسامينينو قعانتين اي كبحضي والله وبالله وطالله قنع ستذي هوية يمدحي وين تودا هاد وحي كشرين مقدشو صابي اكتي سيقورو كيا لي كشرين سلامد اه مركي بايدابا او اسكشر راحا يمختار روبا او قدبينا يينا وي كشرين حمر لعاقو ايي اسسارين نينك اوير قنع صدا الليحدان كون او دولار على ساري مركاس سدح مليون او دولار ايه الاروريي فرط لغا ساري معني روبلي اي غير ايو ماركي سي سبريا يتيم كاسي ايوغونا فرماجو ايي كارك جليين انغا هوياكو غرب جوغنا نينكا نغا قبو سيداسا ايتوبيان لوغو ادكسدي ماركا ولال معني شيكدا انان مانتو دن سارنانو ما اهن رحوينو وحان كو شيغايا اديغا دبا دليفنيمدا اسكا داف عغاغا ميشا كو غاري كرتيد الهي ها كو غارسيو سكشن ولبا اسكا دي سيكتور ولبا هداي وركه تاي هداي ميلتري تاي هداي دقاله تاي هداي سياسه تاي اديغا اسكو داي ان اد عغاغا كو استاغتيد هويانا انا كو ميرين داروودنا ان كو ميرين وركياب لغو ميرين ايابا دارودا وخ كو شيغايا سيدي ايديي ودبا غليسان هويا وخ كو شيغايا سيدي ايديي ودبا غليسان اوي كو نغولا دودايي اس ام سي وحي اسكو ديريسا هويا اي رحوين كو ينلها اوي كو رحوينا ايابا نلوسو ادكسدي او ندهايي ورباهينتا اس ام سي اي جوكتا علوس هويا اي رحوين ايي اسكو ديرايان او دد ولالا اه وايي مختار روبا وعلي ابو منصور معني هويه وجعل يحي هويه مختار وجعل يحي هدي هويه مدحوينه او نقدو مختار روبا بنانكو جوغا ولا سو دينايا كوي نلغو دو معني انغا معني دود نغو غليناي او معني جوغا هويه مركو ماشي قبصدو داروود كماشان او كبخو مختار إيجا سودينا يكوي داي أوي أو فهمي وايي كو قنعي وايي ور حسن علي قيري أو قلاه وسيرة هايستا إسلو أو وسير كأمنيقة أو أبقال صبرية أو عيرة وسير كأرماها الدبادة أرماها قدا هايستا نمانك ورقادة مختار إن لغو صوحيرو أن إسشريحي كرين سو ساري سو إيجا ما أهين هدي ديقي المريف لنماذا إيش قاينا يسو ورعقالة إذن كي يرايا صماليد وحي ترادا قف كي ناددي سو موسى سامر وياداي تي نبي موسى وما يرايسو رحويني مالبا معني أد بلاديين يف there is snake in the grass نباتا إذن هايساتا ورعنقا لبسانا إيا قوغو آنكو قيلينيني سرطان واسو أغاني ما فاهميسا هو سمر كان أنقونا آنكا بحنا كر وروحان إذن دهني وروحان هوي داروت با إسو كاشا دينيكان هويه هدي ماشي وقبصدنا سودين اسكبر دافه
نلاشی سال اسکا ورسان دانا یه این لشک شیگو ایان ایدی شیگی نی محاه هد ایدی صبحی مرک آوی کویل هویه دو میشه قبضه مختار با صبحی هویه اقلان وای عباس راجی یا ویل قحطی نیم کو ساکری اقلان وای او وسیر که ولی گودی گریان تا او مرکی فرم فرعونی دل صبحی توکتی هدنا مظلوم کودی وح توکتی محكمة الله بجر أي حكومة يدل ككل شيء مل يدل كرا ظلم أي قوم ظهر هذين بس نيك يدل دبل عيديد إلهي قبل الله دحه وعي هاي سجال إيه طبعا قفوت أو ديج المرفلة جناع سطع شني ليال قويان وحبا عن جابسن معنيه صغير جور على الله ما تي أي كود دلين دول كودا أنت أي أسوأ قبسلين لشيك برحدة بنان كقال كعي داي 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 أي كوسيان oo aydan idin kaga soo hoydan hooyan eelay la laayay argaysa la laayay idin ku daray waxa weyn ay aniga ma garanay goorta wax fahmaysan ma jeertan kaas daarood isaguna idin jirjiraayo ogaadeenkaasi boqol soo baabiyay waxa sodan kuma qoos qaadanaysan soomaali nima wali la soo taagantiin qaranimo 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 war adiga macni ina wax ogaatid war adiga fiiri cudurka fardaha ka galay hadii dameeraha ay ka gubtid nasiib darro way dawadiisa ma soo degdegay cudurka dameerka ka galay hadii fardaha ay ka gubtid dawo ma helaysid adigu marka ma taqaanaan meesha la idin ka jira ma taqaanaanba aniga ma garanay maskaxda idin ku abuuran i don't know waxaan islaha odayaasha hadii la gumaystay oo maskaxda laga gumaystay dhalinyarada ragga iyo dumar kale fariidka ah maskaxdoodu waa xir waa xor kuwa dhalinyaro aba la marin habaabina aniga taasan la yaabanahay تعب قصار واي وعنكو قصاري ماتش اوف ماتش نس واي مركز سيدة اوغيد رحويني هاد كدب كفير صدا هاد وحاد اوكتاي مركز واكد ركسنتاي سببت براي بلشاد اللي اسو قليي وركان مختار روبا وتبعان واي در رادنا وان اذين شاقني مركز مدارات كاللي قبان ربي مختار ان عيدا من اللي اوغي عيدا ماذا سببت اللي اوغي مركز دبقلني oo ay u geeyeen murugo iyo macluul waxaan ogaanay in hotel jasiira go'aan lagu gaaray in muqtar roobow la kharajiyo oo la dilo siyaasadooda ay ka dhaxarkeen hawiye waxay go'aansadeen in muqtar la dilo inta 10 tignika 20 tignika ay baxaan sidii in dhacde oo kale ay macnihi ku toogtaan meesha uu ku jiro sababta ay u yeelayaan waa maxay jawaaribay u direen iyo Sharif Hassan dadka mudaharaadayaasha imaada oo macnihi jaranjar laga dhigto hadii la laayana media la tuso oo la yiraado kaliyi taliya farmaajo iyo murugo iyo macluul shacabkii bay laayeen shacabka la laayayna raxweyn ay u bataan sidaasi tahriir oo kale villa Soomaaliya lagu qabsado waa ka dignay war ayaan la idin dhameynin aan dhahnay tii waa lagu guuleysan waayay way ku guuleysan waayeen waxay soo dajiyeen marka muqtar aan dilno hadii aan dilno raxweyn qasab bay nagu taageereysa oo farmaajaha hadda ciidanka ay u tahay si toos ay xabada ugu ridaayaan qalbigoodu waa muqtar roobo cali abu mansuur sidaas ay go'aan ku gaareen live aan soo galnay markaan live ka soo galnay aan sii fashilinay saddex maalmood kadib ayay waxay soo dhajiyeen muqtar roobo ayaa la dili rabaa oo ay dili rabaan faad yasiin iyo farmaajo ay soo dhajiyeen waa marka anaga aan fashilinay maalmo kadib ayay leeyihiin si ay eeda isaga wareejiyaan marka idinku meesha la idinka soo galay arka hadaba problem muxuu yiri marka markay dhahayn war 2 bilyan oo dollar xitaa waan dhiibayna anaga ganacsatadeena hawiye ah baarihi baan laga qaadaya way ino dhamaatay everway ninkaan yaan la soo deynin haday jirto hawiye nimo war qeyre shalay uu noo hiiliyay noo hiili meesha saasa ka dhacday problem wuxuu yiri برسايس كاس وحبا لغا ما بدلي كرو مختار روبو وان لسو دينا يا ابو يري محمد حسين روبلي وبرسايس ديكسن رماضي وان لسو دينا يا ورقدنا وو كاقبطي جوابت اوسيين وحاوية مختار وان لسو دينا يا هشيس بان قلني هشيس كاسنا وو رماضي عدي دي دن يا عدي اقل مدحوين مختار روبو وان لسو دينا يا روبلا كويري هاوية roble hadilan marka roble hadilan ha u daatan miinaha u dhigan ilaa marna la helo bay dhahan marna waxay dhahan markay seemacni waa nin wanaagsan marna waxay dhahan way dhaleeceyaan dhaxdhaxaad maan haday taageeyeen
مركا دلعي عيمها روب لهذا دلعي عينايو ماشا سيكسعو تاسي دوكالي قيب بي كتاي مركا أنك ورك قنتي سان إذين كاني روب لو حكويري والسو دينا يا مختار روبو هشي سان لقلني مانا لقلن قناية سيداسو او جوابي ساعدان آن إذن لهذا لينو هوي مرور دلاعي او قدرنا تاريخ ده أبد تي آر آر إيدا مركي بيدبو لقاقا قبساناي هال صباح بقول إيو كنتون إيو تدبا تيقنيكو حسين عيديد إسلام تيسي بيدبو رحوين أيكو قبانيسي مانتا أيا أقدران Today Now قاربا كعلا نبر كجبي قاربا ودن حنون قد من دونا قاربا سريرتا كعلا روب لمركو يري مختار والسود دينا يا كنقو شمالي حسابتو ويسك ركتي مرك فردرنجن وده جرملك وريرك مسكحنونك يقو أتكا فيري فرماجو حاقو قدران سو بحيتانك مختار روبو هكو ورورايقن مالك لي فرماجو حاقو قدران سو بحيتانك فرماجو إياقا ريفكو قبه هوي إلا المجارتين هدو ماشا جوغو انت هدى معي كهلان نكان هدى معني مريحان مكهلا يان مجارتين كأدوما إنا يويهين هويها إنا أدوان صدو أميسي هايبا إنا يسميين ما أميسنا مركا ورقية دمانتي ساعدان لتاقي هاي تشالنج هدا مغلي جرتي اسكداف وعن كر اسكداف دادك هلان بيدا ديبا مدحية وين تا داقال لدى هورية داقالها كود ديبا وداقال لدى أبابولا وبرك انت وضا ومسكح دا معني هوية داقالها كفرنية تاجري فرياش صومالي كو تاجري عاوة ودنها ايا حنوناي SMC اي قورمي اي روبلي معني ورقادة او قد بيين قورمينا الشيرين وحي الشيرين روبلي انتو سنبحين مال انتو بحر ربي هبينكي اي او ديبين ورقادة اسي اي هوية اي كومي دي سيهين كودي كونا دي ديهين شيخ مختار روبو الا سودايو مركا محاط اولي يابيسا حسن شيخ محمود مختار روبو مركو اسرحي انو اسهين وايو في او ايضا او كرنا واقوي راد مختار انو اسرح مان ددكي سينو تاليا مان محاط اولي يابيسا عبد الرحمن عبد الشكور مركي مدحوين مختار روبو بيدبا ادي تلفيشن كا ايا ارقق حيسو روبو لقب بومبونينا ايا انا ايدهان ورياشو ده الاي امين موسى ارقق حيسو واي ديقي سوا سن انا ايدهان محاط اولي يابيسا war adiga niyo doofar fiil aan baa loo cadaabay faisal mushtaq fanaankii Soomaaliland baa wuxuu yiri ha macni doofar ku fiil aan baa dabka loogu ridaya waxaan u la jeeda adiga fiil ba ma walihid bar haweeno anigu waan ku daraabay hiilka markaa meeshaan baasha ay taagan tahay anigu waan ku daraabay hiil ba ma walihid ba walaalkaaga markaa macni hortaada lagu goos goosanaayo kan ku qoslaayay ee walaalka gortaada ku goos goosanaayo ayaa warkiisa qaadanaysa u ordaysa u daba dhilifnaynaysa walba xataa warka inaad adiga soo alifsataa ron inaad soo alifatid oo adiga asmaysatida la qaatay war waxaad adigu leedahay la imow war adiga heel malihid laakiin hoggaamiyada cad ilaahay yaqaan ilaahay uu ku siiyay marka waxaan leeyahay warkii darad la soo saaray kan ayuu salka ku hayay ninka warka waa loo soo dhiibay macnaheedu akabiirta waaweyn ee muqtaar yaan lagu soo deynin roble ku tiri shirtay oo hotel macnaheedu soobe sarta soobe acti guri ku yaal oo hadda kor qaraxi ku burburay ku shireen habar gidir ay ku dhamaatay bartaas bay ku shireen waliba nin dudub la ah iyo nin cayra magacyadooda aan soo ogaan doono ayaa macnaheedu iskale baa la yiraahda guriga ay ku shireen maxaa ku dhiman marka warqada roble la siiyay maxamed mursal gacanta laga saaray koobigeeda way gaadhay gudoomiyaha baarlamaanka soo deyntana dadka heshiiska wax ka saxay buu kamid yahay gudoomiyaha baarlamaanka farmaajo roble maxamed mursal lafta gareen qadar kulli ninkan in la soo daayo qorsho dhameystiran waay 15 ka balanta ay ahayd baad al ciid laakiin calee masarka Djibouti iyo Uganda kala maqnaanshaan ayaa dib loogu dhigay bishaan dabayaqadeed ama sodonbari gudahooda ayuu qorshuhu yahay waxaana sheekadan la bilaabaya maxamed mursal
بالريبو سوغل يا مجالا مقدشو جمهورية بركيسان إميلان وعلى سوغا يا مرسل روب لجبوتي وكسولابتي سيدا قرشا اوي هاي ها كنحا اما جعلادا سيدا اي وحيين بانكو شيغا مامولك الله وطا ديبو اي ادعي كرتا والديدي كرا الهي بلانكو بدلي كرا وصابحي كرا ما صابحي كرا لكن annaga waxa hadda jira inaan sheegnaan xaq u leenahay ka saxaafad ahaan SMC maalinta bari ah ayaa la sugaaya maxamed mursal darrad live kan soo galayna waxaan ku sheegay mursal in la sugaayo isniinta ama talaadada in uu soo galo markayse magaalada muqdisho saasan ku sheegay haddana bari toola la sugaaya mursal marka sidaa u soo galo shirki hadda macnihi baaqasho male 20ka bisha shirkaasi iyo sidaynta muqtar robo ayaa miiska saaran marka aan ku celinayna ama wadnuhu hay idin go'o ama xanuunsada ama kajirada ama buqtooda ama necbaada ama jeclaada ama marka shuban hay idin ku dhaco ama beeri way nooga dhamaatay dhaha qabri iyo qofka loo wado lama kala qariyo dhageyso hawii daarado qabri iyo qofka loo wado lama kala qariyo marka yaa cadow noo ah inaan garano way marka yaa cadow noo ah hadaan nahay qoomiyadda maylan yaan macni raacna يا معني ورك قادنا نبي محمد إلهي بس إنا ورك قادنا دتكاس الدين تا إن جلده حيسو هدي حتى الدين تا إسيد تعود ويان إن كلا الدين نقلنا بكاس تي تانا حنيف وأنا دتك لما مرد حول لما دليل لما بابا مركب ولا ليال دت بعاوة إسلاما إلما صوت وراي نحدين دردد وهرد إنسان إذيك ور إذيك معني عادي ما نحال ده ور إسلام فيري مختار مركب بيد بكقد بدأي مالنتي الله يا بي magaalada baydhabo ay gilgilatay fox ka baydhabo uu fuulay geeska afrika oo dhan islaama ilma soo tuuray ma ogtiin oo hawiye ha markuu yiri kir iyo kudaan iska dhahayna koofur kulman anaga leh islaama hawiye daarooda ilma soo tuuray naxdintay ka qaadeen daraadeed dhabarkiyaa go'ay dad baa wadna xanuun u geeriyooday haddana ma maanta iyo gocosaan ku noqon karnaa ma maanta iyo dhagaxiyaan ku noqon karnaa ma maantaan cambihii dhaafi karnaa isbaandheeskii dhangalawowgii digirtii cadcadayd galleydii cadcadayd masagadii iyo bataatigii xoolihii wankii barida weynaa lacdii barida weynayd subaggii adduunyadii iyo geedihii macnihii dadkan oo loo geeda biyo saaray annagana aan lacnahay biyaha dhulka ilaahay cadaalad maan kuwaa yidhi xataa oo iyaga ka mid subxaana allah waxay yidhaahdeen kuwan raxaweynta ah geedaha biyo loo saaray annagana macnihii dhulkiiyan biyo kala annaa markaan isfuulayno ma ku ceshanay faarax oo mise waa ciidaysanay sheekada meeshay naga maraysa marka isku soo wada duub war dad baa xanuunsanaya dad baa dhimanaya kiiskan daraaddiisi dad baa geeriyoonaya il geeriya dad baa leh wadnaha xanuunayaan fadhin la adduunyada ma isduugtaan idinkoo nool dad baa macnihi ay ka taagan tahay war sheekadu ma sahlana muqtaar robow soo dayntiisii waxaa ka dhalatay cara aad u weyn aaway kuwii lahaa cabdiraxmaan cabdishakuur hadduu madaxweyne noqdo kuwii raxweynta ayaan macnihii ee mukhtaaru noo soo dayna kuwii lahaa aaway itusi mukhtaar robow in lasoo daayana ma rabin kuwaasi waxay rabeen mukhtaar robow inuu xirnaado ama la dilo iyagu markuu cabdiraxmaan cabdishakuur uu meesha madaxweyne ka noqdo shabeellada hoose in ay ku wareejiyaan iyagoo gaariga cabdiraxmaan uu saaran yahay in baydhabo la geeyo islamarkaana karasaay lagu bedelo maqaarsaar hawiye ay noqdaan sidii shariif xasan sheikh aadan oo kale kan daaroodku ay keeneen meesha laga saaro kadib maanyo fuulka iyo inta u dhacaysa afaridoodka inay ka laandheereeyaan bes ay doonayaan meel kale uma socdaan jub walaa bakoolaan u soconin dhulkaan la qaadanayo gedaan u soconin walaa jubbooyinkaanan u soconin walaa shabeellada hoosean dan ka lahayn iyagu caqligoodu waa intaas warka aad u faham maayo fuulka inay soo dhaafaan ma rabaan waxay rabaan in ay raxweynta kale ay u laandheereeyaan maayo fuulkii aaggan joogta oo macnihi naagaha islaamaha balka keena iyo kuwa xaabada keena keliya macnihi inay cashuur ka qaadqaataan bes yaa macnihii dood ka qaba yaa nala waastayn kara yaa diidi kara qadiyad ahdaaf guud hadaf digil mirif leh lagu badbaadinayo dhulkiisii 70-ka sano lagu soo duulay ma xambaarsana kuwa daba ordaa hawii daarood noocay doonana aadaano marka isku soo wada duub
أنا وحن ربع ما أنت إنا إيجا كافسان لبس أنا كذب إلهي وحام هذل النجون جريونين وحن شجعيني إنا يصاب بحن ورلا شجع وحوجو نكسن كان إلهي كان نبي محمد عليه الصلاة والسلام وحاس وفي عن هذنا ما هدا وريتاي مرك وحي أذق عاشقتي أذان دمن أي صاب حن وحن نكسن واي قول وين واي مرك لبس أنا إيو ضاقة وحن كشجعيني حرق جماش وكل جليه هاي مختار روبا وعلي أبو منصور معنيه كوه وياه واحد جري برا بلشلا سوق جري مختار والله وكحنا هاي النجا مختار هلا سود دايان لنا أفكود يا علاش هذا اسمه أقول هدي الله تشح قلبي جوده وعاقو قرن مختار روبا هلا توكته مختار روبا هلا جرجرة عاقو قرن أيان إذن دي جري مصاب حضي ما أنت مرك مصاب حضي أنا مرك وعن ربا كوي دب أرداي آوي مختار معنيه كواب الله يفكن تي إسوا قبسدان وحي قدان آذنو هشيسان لقلينا وهدوذي مركا أي مدحوينا نقضان هوية إن شبع لضو صنوغة بحان مركا أي مدحوينا نقضان إنا ينوغة بحان مركا أي مدحوينا نقضان مختار إنا ينوصو دايان سؤال سؤال هوي دي وروحان ناي قف أذيغو تاغنكو أركواي أذو فرديكو ما أركاي oo hadaba macni isbaarada ninka ku dhiganaaya hadhowdi markuu tabaraysto oo madaxweyne noqdo hadii uu kaaga bixi doono hadaw mu kaaga baxo isagoo tabar yar aduu kaaga bixi waayay isagoo tabar weyn mu kaaga baxaya marka walaalayaal waa ku dheeraaday intaasan u soo galnay hadda waxaad ogaatay muqtar roobow cali abu mansuur madaxweynaha mailan xaq xalaasha gardarada ku afduuban in soo deyntiisi carada ugu badan magaalada muqdisho maantay madaxweynta iyo ganacsatada hawiye gilgilaysa ay tahay roble la kubareynayo farmaajo macnihi ay ka quusteen maxamed mursal aan loo dhawaan karin jaamac aan loo dhawaan karin oo arintu ay taagan tahay anagu dhamaanay muqtar hadii la soo daayo musiiba nagu habsatay beerihii fareen ay ka baxeen nolol dambe ma heli doono sidaasay arintu taagantahay 2 bilyan oo dollar bay la taagan yihiin hawiye inay dhiibaan raxweyn oo adiga maxaa la taagantahay muqtar roobo qaalinimadiisi inuu xirnaado 2 bilyan oo dollar bay ogol yihiin ganacsatada hawiye adiga ninka sida qaaliga u ah ee ka dhashay maxaad ogoshay maantay hadii la yiraado muqtar beesa lagu soo deynaa hata ilaa nimba 2 bilyan dhigay oo qabiil ah adiga dhor jeer ka yar adi qowmiyad dhan baa tahay ninka la isku haystana waa hoggaamiyahaaga inuu qaali yahay muqtar roobo meeshaas aad ka aragtaa 2 bilyan oo dollar ayaan dhiibaynaa bay taageen ganacsatada hawiye muqtar intuu soo bixi lahaa dhulkan dayni la hadda aan macnihii wabiga ku soo jaranay oo aan macnihii aayar aayar aan ugu siqeyno xaggana aan sii haysano oo wabigiiba aan xamar keenay moos aan beeranay dhulkan kama fuqi karno ayaa la taagan yahay adigu marka waa hurdaysaa adigu waa hurdaysaa marka waxaa taqaanaa sidaad isu caysid sidaa isu ficishid dhaqaale keen marka lagu dhaho $100 waa dhuumane waa gambane laguma arkaayo war soo hadal marka lagu dhaho macnihii qadiyadan ka hadal waa warwareegane jufa hoose ina adeer meel aan jirin ayaa wax ka raadisaa 2 bilyan oo dollar baa lala fadhiya maanta muqtar yaan la soo deynin daraadeed hawiya la fadhiya aaway marka walaalnimadii hawiya kuwa sanka naga gelinayay dadkoo dhan baa walaala بني آدم كودنا ولا لا يهود هذا فلسطين قراء عيسى حتى معني الماء آدم واي ها بني آدم كر قال هذا يود كلي النجوم منين معني الدون كان فمن لب بدن بكون القويس بدن وعكون القويس كمرودية وعكون القويس كدانير هذا وعكون القويس كمساسك وعكون القويس كلاضة قويس كجيلة قويس كأرجع قويس كدين ك قويس كدوا هذا قويس كأم رئيس كأما دب جاله قويس كحدقتة قويس قويس بدن بكون qoyska jinka annagana waxaan nahay qoyska bani aadamka nahay qoyska bani aadamka hal oday baa dhalay hal habar aadan iyo xawa sallallahu alayhi wasallam baa leeyahay la isku ma haysto inaan annagoo dhan walaalanahay xataa juuj iyo maajuuj walaalanahay ilma aadan waay badda gadaasheedu ilaahay ku xiray dulqarnayn u diray shiinaha walaalaynu nahay hadda ma fahmaysa gaali islaam bani aadan shanfarood le waa walaal laakiin walaalnimada lagu sheegayo iyo macnihi waxa la kala falanayo danaha bal arag adiga maslaxadaada waa inaad fiirsataa adiga marka 2 bilyan oo dollar ayaa rag la taagan yihiin inaan muqtar la soo deynin
محمد مرسلنا مركه وسودجو شقذاس إن لب الله بسودين تمختار روا وميس كسارن ضد بعور لمن ربا نحذين درادد محاك أكتاير حوينو أنت أصلا كل سو جارعي صومالي لنا هوية كما عضين كرام بيدين دول كنا ضد أن أنا كارسيني أو نقول نحن نول سيد موادين كأم عضين كران أرنت أسوي حمام تسيح وجيي فيصل علي ورابي أو أه سياسي قلنا شيء صومالي لنا استجنا مانتا ومعني وسيئة كي وحير هوية كما عضين كرام دول كنا ماشي أصلا وعكارك طي كاركا إرسا مالي لو ورورجينا يي درتنا لقو سرايي ورحوين مدى معني لقو صحقي يدنا هادنا كمسلة هوية معني اللي سميي مردمان هوية اللي سميي دال حسن هوية اللي سميي هادا ما انتا بإدين شاق إلهي إسرائيل يا ميكائيل يا جبريل سمالي لسوغا يا إسرافيل يا ردوان يا مالك لسوغا إن لقو صدر يا داروت سمالي إنو سي شقين دونا كل إذي كان إذي ورسانا مساء ملاينايو لكن مختار روبو علي أبو منصور حالة دي سماشاس أي مريسا روب لي وحو يروى لسود دينايا نقالو البديبة ورنتا وي دماتي ساسو اقو جوابي مفرديان وعلى غيابا إنا الدقال حتى اسكو دينا قادان او اي دلان اي توسيان وعوال بي اسكو ديايان مركا انقو ورك وكيل كمان هنا وذان بان كنا شيقس بان لنا رنتنا الهي باكو جعل الهي رنتو كوكو جعلي هاي بني آدم سكستو كوكو لبصدو داد كان رحوينت اللي يرادان إنا يرنتا شيغان لوما أقلا وحي جرا إن لقو هاي أي شيغان لوما أقلا مركا رحوينا وحان كاقا ديقايا ولا لو دماري دان راعضي هنقونين هل كاسانا كوسو قبا قبينا يا شاق مختار روبو سو دين تي سنة ميسكا أي سارانت هاي لكن لبا بليان أو دولار بلالتا هاي إنا لسو دينين مركا هوية مختار روبو إنو لسود دايو رباكوي دهي وما تصنت موقال كان موقال كحيقة كور وحان دردارن كان او يهي عمل كان إلهي درتي سي اقبو محايا لي ميت كادو عمل فليس دراد دي ايبي واركيا سهيدنا بطسو صفر كوا اوديري هاي حمول كان اسكاي ري سببتو يتاي كابد اللفولي دونا ميت ادقويان ولا ليال نفتان ليسو ديبي اللي اسمه سيني هدي موقال كان موقال كحيقة كور نالك لغاتو بلانتا ندو حاوي ان شاء الله تعالى معني قول وارته إذا ما ليتشنطل فردوسه